درستیں حسن جان۔ مروچی یکشنبہ ایں، لوگ ءَ نشتگاں ہو اے دوئیں دانکاں ترا نوی۔ منی دوئیں زاگ پکیر جان و صالح محمد گوں وتی لیب ءَ آں۔ اشانی چہ کسان سندی ءَ عادتیں کہ پجی ءَ لیب کناں۔ لیبوکاں کہ دم براں تہ منی کتاباں زورنت و لیب کناں۔ من بس یکبرے گوشتگاں کہ کتاباں لیب بکنے، بلے اشاں مدرت و ہراب مکنے۔ ہما روچ داں مرچی کتابی لیب کناں، بلے تاوانش بے ندیاں۔ یک روچے لیب لیبا پکیر جان گوشت، من ابا ءِ کتاباں یجا کناں، تو کاکا اے آر داد ءِ کتاباں یجا کن، باریں کئی زیات باں۔ صالح محمد ءَ باج برت کہ منی کتاب کم آں۔ من جیڑگ ءَ لگتاں کہ اگاں مردم ءِ گورا حب و شوق و کمٹمنٹ بہ بی، تہ جوانی ءَ کار کت کن۔ کجا ما، کجا زبان و ادب و کتابانی کسہ۔ اے پجار و شناخت مارا مئے زبان ءَ داتگ۔ ادب دوستی ءَ مارا گاری و بیگواہی ءَ رکینتگ۔ برے برے جیڑاں کہ ورنائی سندا اگاں ہمے وانگ و زانگ ءِ حب و شوق کہ مہ بوتیں، تہ بگندئے مرچی اے جاہ و مقام ءَ آت مہ کتیں۔ اے ہمے شادیں زبان ءِ برکتیں کہ اے شرپ و عزت رستگ۔ ترا بگندئے یات بی کہ وہدے گوں زبان و لبزانک ءَ مئے حب و شوق کہ کمے دیما شت و مئے ہم ہیالیں سنگت کہ گیش بوتاں، تہ ما دگہ لبزانکی گلے گولیمار بزم ادب ءِ نام ءَ اڈ دات۔ نی لبزانکی سنگتانی ہمراہی ءَ ساز و زیمل ءِ سنگت چوش کہ ہارون شیخ، بدر بلوچ، سعید پیرداد و اکرم شیخ ہم مئے ہمراہ اتاں۔ نی مئے مجلس چہ کوٹی ءَ در ات و مستریں جاہاں بنا بوتاں۔ گولیمار ءِ کمیونٹی ہال ما و شما دست گپت۔ وہدے ظفر علی ظفر کہ چہ دبئی ءَ آتگ ات، تہ ما آئی ءِ شرپ ءَ شعری دیوانے اڈ داتگ ات۔ مراد ساحر ءَ پاگواجہی کرتگ ات۔ اے مئے اولی مزنیں دیوان ات کہ چہ لیاری ءَ ہم بازیں شاعر و زانتکاراں، محمد بیگ بیگل ہم گون ات، کریم رضا، چراگ لاشاری، قیوم پناہ، جبار دلپاک و دگہ شاعر و لبزانتاں ما ہمدا آشنا بوتیں۔ بندات ءَ مدام من اسٹیج کرتگ ءَ، بلے رندترا اے تئی بار ءَ کپت۔ چراگ لاشاری ءِ عادتے بوتگ کہ مدام دیراں دیوان ءَ آتک۔ مئے اے دیوان ءَ ہم گڈسرا اتک و رست۔ آئی ءِ شخصیت باز اثرمند کنوک بوتگ۔ دراجیں کد، بز و دراجیں مود، گوں گردیں ریشاں باز جلوہ داتگی۔ شعر وانگ ءِ ہم آئی ءِ وتی اسٹائلے ات۔ منا آئی ءِ یک شعرے مدام یات کئیت۔ وشیاں کئے کہیت ءُ تال ءَ کپیت، کئے گم و رنج ءِ جنجال ءَ کپیت۔ اے تہی کمزانتی ایں کہ برز بالیں، پکر ءِ شاہین منی چہ بال ءَ کپیت۔ آ زمانگ ءَ کراچی ءِ ورناہانی تہا شرتریں شعر ہمائی ءِ بوتگ انت۔ مئے سر ہردیں کہ لی مارکیٹ ءَ کپتگ، گڑا ہمودا کتاب والا ءِ کش ءِ ہوٹل ءَ نندوک بوتگ۔ سکیں مہربان و وانندہیں ورنایے ات۔ ترا یات بی، ما یک و دو رندا جان آباد ءَ آئی ءِ دعوت دئیگ ءَ شتگیں، تہ مارا وتی سنگتیں ڈاکٹر ءِ کلینک ءَ نندارینتگی۔ مدام گوشتگی کہ ادا میاہت، منا پون بکنے کہ ادے جاور شر نہ انت۔ ما بلے ورنائی جوش ءَ ترس نہ زانتگ ات۔ رندترا بزگ ءَ ایوک ءَ تر و گرد یلہ داتگ ات کہ ذہنی جاورے شر نہ ات۔ مدام وتی کستریں براتے ہمراہ کرتگ و مئے دیوان ءَ آتگ ات۔ پدا یک روچے ہال ات کہ ذہن ءِ نسے ترکتگ و اے کوڑہیں امروز ءَ پہ مدامی سپرے کرتگ۔ باز کسانیں عمرے لبزانکی سپر ءَ آئی ءَ وتی بود و بودشت بلوچی لبزانک ءَ یلہ داتگ انت۔ آ ہما زمانگ ءَ گیش نامدار بوتگ ءَ وہدے عباس علی زیمی ءِ شاعری ءِ سرا ماہتاک بلوچی ءَ نبشتانک نبشتگ ات۔ اے ہما زمانگ ات کہ بلوچی ءَ نگد ءِ نام ءَ جندی و ذاتی نگد ءِ رواج ات۔ چوش کہ جی آر ملا ءَ بشیر بیدار ءِ شاعری ءِ سرا نگد ءِ بدلا ذاتی ایراد گپتگ ات۔ پدا عباس علی زیمی ءَ جی آر ملا ءِ شاعری ءِ سرا نگدی نبشتانکانی درچے بنگیج کرتگ ات۔ چراگ ہوں ہمے میان ءَ نگد ءِ پڑ ءَ گون کپتگ ات۔ آئی ءِ اصلیں پڑ شاعری ات۔ آئی مرک ءَ پد آئی ءِ توامیں شعر کتابی دروشم ءَ دیما آرگ بوتاں ءُ آگہی عذاب انت ءِ نام ءَ چاپ ءُ شنگ بوتگ انت۔ آئی شاعری گیشتر سنگینیں سرحال ءُ بنگپانی سرا انت، بلے بازیں پیروڈی ہم نبشتگے، چوش کہ مبارک قاضی ءِ لچہانی پیروڈی، مراد ساحر ءِ دستونکانی ءُ دگہ ہم۔ آئی مزاحیہ حس محکم بوتگ۔ گوں آئی ءَ بندوکیں یک یاتے گوں تو بار کنگ لوٹاں۔ یک شپے من ہمدا میتگ ءَ گردگ ءَ اتاں، تہ گنداں چراگ انت ءُ چہ نورانی مسیت ءَ در آیگا انت۔ من دیست ءُ اجکہی ءَ جست کو، آں چراگ، مرچی تو چہ مسیت ءَ در آیگا ئے؟ کندان ءَ گوشتے، اڑے یار، آپ دستے کتہ پیداکاں، چہ مسیتاں چیزے کار ءُ گرگ لوٹی۔ دگہ یک بیگاہے من لوگ ءَ نشتی اتاں، تہ قاصدے اتک کہ ترا ڈنا مردمے لوٹی۔ من کہ درکپتاں تہ چراگے، دگہ نیم کٹیں مردکے ہمراہ انتے۔ پجار کنان ءَ گوشتے کہ اے ممتاز یوسف انت۔ منی گورا آتک کہ گلیمار ءَ آنسا پوزیہ نامیں جنکے ہست کہ آزمانک نویسی، ہمیشی ءَ گندگ لوٹی۔ من وَ زانتگ ات کہ پوزیہ کئے انت۔ من ہمراہ کتاں کہ بریں شمارا آنسا پوزیہ ءِ گورا براں۔ من کے بی اسکول ءِ کشا اوشتارینت ءُ وت دمکی ءِ تہا پترتاں۔ پدیا کہ آتوں، گڑا اللہ بخش قرار منی ہمراہ ات۔ سلام دروت ءَ پد من گوں قرار ءَ گوشت، واجہ، اے پوزیہ ءِ گندگ ءَ آتگاں۔ تاں اللہ بخش ءَ منی کندگ رستاں۔ چراگ پوہ بوت، آ ہم کندگ ءَ لگے۔ بلے من چاراں ممتاز سک کوچرا کوچرا ءَ اوشتاتگ ءُ چیر بروتی بچکندگ ءَ انت۔ اے زمانگ ءَ لیاری ءَ ہم یک ءُ دو لبزانکی گل است ات کہ وہد وہد ءِ سرا لبزانکی دیوان ءُ مراگش ءَ جم داشت۔ وتی ہمے گڈی مجلس ءَ پد مئے گوں مراد ساحر ءَ نزیکی یے بوت۔ اے وہد ءَ ساحر ءَ سوزوکی یے است ات۔ لیاری یا دگہ ہندی ءَ کہ دیوان ءُ مجلس بوت، گڑا ما ءُ شما ساحر ءِ پجیگ ءَ شتیں۔ گاڑی ءِ دیما ساحر ءِ کشا گنی نقش نشتگ ءَ، ما ءُ شما سوزوکی ءِ پشت ءَ مدام اتگ اتیں۔ مزنیں کارستانی ہمراہ بوہگ ءِ سوب ءَ ما ہم ہر ہندی ءَ کہ شتیں تہ گیش عزت ات۔ استاد محمد عمر بلوچ ہم آ وہد ءَ حیات ات۔ شام ءُ بیگاہ مئے ہمائی ءِ کلب ءَ گوستاں۔ تو آئی ءِ شاگردی ہم کرتگ ات ءُ تبلہ ءُ باجہ ءِ جنگ ہیل کنگ ءَ۔ من بلے ایوک گوشدارگ ءَ اتگوں۔ یک عجب ڈسپلین ءُ رہبندے منا اے واجہ ءِ کنگ ءَ اتہ۔ استاد ءِ جاگہ گیشتہ بوتہ۔ کش ءُ گوراں ایندگہ شاگرداں اتکگ ءُ سر ءُ سوج گپتگ۔ دیوالانی سرا موسیقی ءِ نامی ئیں استادانی عکس درنجوک بوتگاں۔ سکیں نرم تب ءُ مہروانیں انسانے ات۔ اگاں کدی وتی شاگردے ہبر ہم داتگ تہ نرم نرم ءَ گوشتگے۔ ما سرجم ءَ زیمل وَ ہیل نہ کرتگ، بلے راگانی کمے باز سرپدی مارا چہ ہمے دیم ءَ رستگ۔ آ وہد ءَ استاد ءِ شریں شاگردانی تہا خان صاحب غلام محمد، استاد غلام مرتضی نیازی، بابو لال، ہارون شیخ، سعید پیرداد، بدر بلوچ مدام کلب ءَ ساڑی بوتگ انت۔ برے برے بابو لال کہ تبلہ ءِ سرا نشتگ ءُ استاد ءَ کہ بجن گوشتہ، گڑا ما دگہ دنیایے ءَ سر بوتگیں۔ ساز ءُ زیمل ءِ وتی عجبیں دنیایے۔ پدا استاد ءِ مہر ءُ کلب ءِ چاگرد ءَ مارا سک باز اثرمند کرتگ۔ استاد ءَ مراد ساحر ءِ ہم بازیں شعر طرز داتگ انت۔ آئی ءِ ءُ ساحر ءِ سکیں کوہنیں سنگتی یے بوتگ۔ اے چہ پاکستان ءِ جوڑ بوہگ ءَ پیش ءِ گپ اِنت۔ آ زمانگ ءَ گلیمار ءَ دوست محمد بیکس نامیں شاعرے ہم است بوتگ۔ آ ہم استاد ءِ کلب ءَ شتگ ءُ آتہ۔ ساحر ءَ را بلوچی شاعری ءِ سکین ہمائی ءَ داتہ۔ اولی براں شعری دیوان ءَ ہم ہمائی ءَ برتگ۔ آ زمانگ ءَ لیاری ءَ نوکیں لین ءَ واجہ خیر محمد ندوی بلوچ ایجوکیشنل سوسائٹی نامیں گلے ءِ واہند بوتگ۔ ہمودا بلوچی شعری دیوان بوتگاں۔ بیکس ءِ سکین ءُ دلبڈیاں گوں ساحر ءَ بلوچی شعر گوشگ بنا کرتگ ات۔ بیکس ءِ شاعری ءَ من ہما وہدی آشنا بوتاں کہ وتی ایم فل ءِ درگت ءَ بلوچی بنداتی دستونک ءِ پٹ ءُ لوٹ کنگ ءَ اتاں۔ ایشی بازیں شعر اومان ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ یک ءُ دو اردو دستونک ہم منی نگاہاں گوستگ۔ بلے بلوچی ءَ اے مرد ءَ کمال ءِ شعر گوشتگ۔ من پدا ایشی بابت ءَ گیشیں پٹ ءُ پول کت داں زانگ بو کہ اے مرد نورالامین ءِ پیرک بوتہ۔ ہمے کہ مرچی باندا نورانی بلوچ ہوٹل ایں، ہمے مرد ءِ بوتگ۔ شعرانی جست کو داں نماسگانی گورا ہچ نیستہ۔ آئی ءِ مال ءُ مڈی ءُ چک ءُ نماسگاں ہما وڑ پاریز اتگاں، بلے علمی گنج گار ءُ بیگواہ بوتگاں۔ استاد عمر ءَ برے برے بیکس ءِ ہم شعر گوشتگاں، بلے ساحر ءِ بازیں شعر استاد ءَ گوشتگ۔ استاد عمر انٹرنیشنل کچ ءِ فٹبالرے ہم بوتگ۔ آئی ءَ موسیقی ہمدا کراچی ءَ کہ آ زمانگ ءَ ہندوستان ءِ بارے بوتگ، چہ یک ہندو پنڈتی ءَ ہیل کرتگ۔ برصغیر ءِ بار ءُ بانگ ءَ پد ہندوستان ءَ لڈتگ۔ استاد ءَ یک رندے کسہ کنان ءَ گوشت کہ ما یک برے ہندوستان ءَ فٹبال ءِ لیب ءَ شتگیں۔ تہ مزنیں جست ءُ باوست ءَ پد من وتی استاد شوہاز اتگ۔ پدا گوں کاگد ءُ کراچ اچ ہمائی موسیک ءِ سبک زرتہ۔ موسیک ءُ فٹبال ءَ ابید استاد یک شریں واڑوے ہم بوتگ، جوانیں بٹگرادے ہم۔ آئی ءِ بٹگرادی ءِ کسہ ءَ ترا یات بی کہ تو منا گوشتگ ءَ، وہدے ساحر وتی بچ مولا بشک ءَ سور داں، تہ آئی ءِ بٹانی گرادوک استاد محمد عمر بی۔ تو گوشتگ ات کہ وہدے استاد بٹ گرادگ ءَ کہ مشغول بی، تہ ساحر بے تواری ءَ روت، ٹیپ ءَ بجنانی کیسٹے دپ ءَ دنت ءُ تواراہے برز کن ءُ گوشی، نی تماشا ءَ بچار۔ استاد وہدے بجن ءَ گوش داری، تہ کیپاں کئیت ءُ سر ءَ چنڈینگ ءَ لگی۔ پدا گوں ساحر ءَ گوشی، اڑے، تو اگاں لوٹ ئے کہ سور ءِ بٹ پہ الکاپ بہ باں، گڑا اے ٹیپ ءَ بند کن۔ ساحر بچکندان ٹیپ ءَ بند کن۔ استاد عمر گڈی رندا من ساحر ءِ کتاب زر ءِ مروارد ءِ دیمدراہی دیوان ءَ اشکتگ ات۔ آ روچی استاد ءَ وتی دوستی ءِ حق ادا کتگ ات۔ من ءَ یات بی، آئی ءَ ساحر ءِ ہمے دستونک گوشتگ ات۔ زلپ ءِ پیچاں چہ در لگوشت نہ کو، ما وتی واہگ ءَ را کشت نہ کو۔ زلپ ءِ پیچاں چہ بیگتیں مرگ ساحر ءِ بوتام، بیگتیں مرگ ساحر ءِ بوتام، ما ءِ سرا دژمن گموشت نکو، زلپ پیچاں چہ۔ یار چونیں بے دروریں کارست بوتگاں۔ انکس مزنیں ازمکار، بلے ہچ شان و گرور نہ بوتگ ئے۔ ہچ مزنی نہ بوتگ، بلے باضمیر بوتگاں۔ وتی ازم و آرٹ ءَ گوں سچوئیں محبت اش بوتگ۔ مرچی ہم برے وہدے کہ منی سر استاد ءِ کلب ءَ کپی، تاں گوراں ننداں، بلے آئی ءِ جاگہ ہما وڑ انت۔ ازم بار کنگ ءِ ہما درچ کہ آئی بنا کرتگ ات، دنیگہ برجم انت۔